السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری ءَ وا اگاں شما انگت تک منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے، گڑا منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ آرتا ما شریں شریں پتی ایں گدانی ڈیزائن۔ تو ویڈیو اینڈ تک لازمی بچاریں۔ ما وتی گوستگیں ویڈیوانی تکا جو ذکر کتگا کہ سے رنگے پتے سرا مرچانا ٹک دوچگے آں، اے سک زیادہ فیشن ءِ توکا ایں، اے ہمے ٹائپ ءِ ڈیزائن ءَ مرچیگیں۔ او اے و امبے تاکیں، یک رنگے سرا دوتکا کانچی مانیں۔ مردم ایشاں دو رنگے سرا، پنچ رنگے سرا بھی دوچنتیں، بلے اے یک رنگے سرا دوتکا او کانچی مانی، ہمے وجہ چہ خوبصورت لگگا ایں، لیکن سمپل گدے بزاں سبکیں گدے طور پر ما لوگا استعمال کت کنیں، ہمے ٹائپ گدے۔ ایشی علاوہ دیما بھی باز شرے شرے ڈیزائن آ، لیکن آئی چہ ساری آ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پلیز پہلا منی ویڈیو را لائک بکنے، اے شمے نیمگا چہ دوستی و محبت ایں۔ جیسے کہ انو ما زانیں سکا گرمیں، ما بازیں گد گورا کت نہ کنیں، نہ زیادہ دوچیں گد گورا کت کنیں، ہمے واسطہ اے نمونے ڈیزائن باز شر ءَ مئے واسطہ کہ ما لوگا سبکیں گد گورا کت کنیں۔ خاص کر ہما مردمانی واسطہ کہ ہما گونیں کمیسیں گد بالکل گورا نہ کننتیں، آئینی واسطہ وا اے باز شر ءَ ویلے سرا بدوچائنا گورا اش بکننتیں، باز خوبصورت لگنتیں۔ اے گدانا بچارے گندگا چی چو سبکا، اے یک نوکیں ڈیزائنے، بزاں سکا نوک و نئیں، لیکن ہمشیں کہ پدا فیشن ءِ توکا ایں۔ او اے ہمے امبے تاکیں بلے دو رنگ پتے سرا دوتکا۔ اے دگہ ڈیزائنے، لیکن اے ہم سبکیں ڈیزائنے۔ بزاں کہ ما لوگے واسطہ مرچیگیں جو منی کلیکشن ات، آ صرف لوگے گورے سبکیں گد اتاں۔ مرچی واسطہ ہمیچو، نو باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ تب تک منی ویڈیو ءِ انتظار بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔